مانترن برامد سنگ مولیا سمرت پورکی اپاری جنی سخی پرپایا اپن کے صد بلہا نانک ہر دی میا کر شبد سوار رہا سامن تنا سہانی او جن رام نام او رہا ساکی پیکتا تن تن سری گرو گوبند سنگھ جی میں غریب میں غریب میں غریب سچ پیکتا میرے ست گر پورے دیکھ تمہارا درشن میرا من پیرے سوئے سولندڑی میرا تن من مولا نام جپندڑی لالی لالی نام جپندڑی نام جپندڑی نام جپندڑی پانچ جو لندڑی میرا اندر ٹھنڈا پانچ جو لندڑی میرا اندر ٹھنڈا گر درشن دیکھ نہالی کھڑی نہالی پ
بڑی بڑی اوہدی کرپا ہوئے تے بندہ تارمک کام کردہ ایس لوچا نو رکھ کے گریب نو آج تیرے چرنا نال میں جڑ جاوا اکھو ست مہان جڑ جاوا ہر ملنے نو میں لوچتا اپنی اندرلی سچائی نو ضرور جاننا کہ نہیں لوچدا تے ارداس کریو میرے بھی پن بنن تے لوچے جے لوچدا ہے تے پھر کہنا اگلی گل تیری بخشش ملا سکدی ہے
اشارہ لینا کئیاں دا لوچ دا نہیں ہن نہیں جڑی ساڈی لوچ دا ویج ہے نا دنیا والا ہے شہر کارے لوچے ویگرے کوٹھی مل جائے وہ مل گئی ہے ہور وڈی مل جائے دنیا بھی ویگ والے لوچے سکوٹر ہے لوچے کار ملے کار مل گئی ہوں لوچے اے سی ملے کار وہ مل گئی لوچے ہور وڈی گڈی ہو وہ بھی مل گئی ہوں لوچے دو تے کھڑیاں ہوں کسے ویلے کنوں کسے ویلے کنوں جانا پہن گیا لوچ دا ویگ ہے کئی دنیاوی بننے ویگ بہت سارے پن ہوں تے پھر ویگ ادھر مڑتا یہ کرپا میرے تے کبھی ہوئے گی اٹھت بیٹھت سوبت جاگت اے من پجا چتا رہے یہ کرپا میرے پہ کدو ہوئے گی ہاتھ پاؤں کر کان سب چیت نرنجن یہ کرپا میرے پہ کدو ہوئے گی ہے سچیا پاتشاہ اٹھت بیٹھت سوت نام یہ بخشش میرے پہ کدو ہوئے گی ساس ساس سمرو گوبند اے کرپا میرے تے کدو ہوئے گی گرمکھ روم روم ہر تے آئے اے بخشش میرے تے کدو ہوئے گی اے من ہر دی تے آئے تو ایک من ایک چت پائے اے کرپا میرے تے کدو ہوئے گی نانک کے کار کیول نام کہ میں کوئی قدم پٹاں وہ نام ہوئے بڑی پیاری رستہ ہے میرے ہر قدم وچ سچے بادشاہ نام ہوئے نام اشارہ اپنی اندر دی سچائی سارے فرولو تے چاہتی پاؤ بھئی من اجے دنیا دی ویگ وال لوچدا ہے کہ گرو گوبند سنگھ وال لوچدا ہے جے دنیا دی ویگ وال اجے لوچا ہے تے جودڑی کرو ادھر لوچے جے ادھر لوچدا ہے تے پھر اگلی جودڑی کرو تیری میر ملا سکدی ہے اڈو تو جنہاں دا من دا ویگ دنیا دی لوچا وال ہے او ایک گل ضرور دماغ وچ رکھیو کہ کدرے بھی دنیا دیا لوچاں چ کم رکدا نہیں نہیں رکدا داس نے بڑی تہ تک جا کے ویکھیا باہرلے شہر دا ایک شریر سی تے جدوں جانا نا ایک واری کہندا ارداس کرو بھرا بھی گھر چ رہندا فلانا بھی گھر چ رہندا بڑا پریشان آ وکھرا مکان مل گیا ارداس ہو گئی مکان مل گیا بڑا خوش پر کام مکیا یہ سچائی حقیقت سنا رہے ہیں ایک پروار کی اپنا نقشہ ویکھو میرے سمیت یہ ویگ رکدی نہیں اوہی پروار دا شریر کی کہیں گا لڑکا ویان یوگ ہو گیا کار کوئی چنگا مل جائے ارداس کرو چنگا کار مل گیا
بڑا خوش کہندا ہن کام فری ہے مینوں بڑے چنگے کوڑا مل گئے تھوڑے سمے بعد اودے گھر پھر جان دا سماں ملیا تے اودے لفظ سی میرا دل کردا ایک پورشن اوتے ہور بیج دے مکان پر پھر میں بہت سوکھا ایک ایک لفظ پورشن ہی پہ گیا کوئی سمے بعد پھر گئے تے اودے اگے لفظ سی دو سال ہو گئے نے جڑے لڑکے دا ویاہ کیتا سی بچہ نہیں ہے بیٹا بچہ ہو جائے بس پھر میری چنتا جی لٹ جائے سار سنگت ایسے لے بھی لڑکا ہوئے کار وہ بھی ہو گیا اشارہ اینے نو لڑکی جلان کہندا بس ایدے واسطے چنگا کر لب پوے بس پھر میں پھر نشچنت وہ گھر وی چنگا مل گیا اس تو بعد ہن اے اولاد نہیں اولاد ہو جے تھی دا تانے آندی اے گھر خالی گود کی کراں اشارہ لینا کتے بھی ویگ نہیں ختم اکھو ست مہان کتھو تک پجو گے بڑے ہی بھاگاں لے بن جاؤ گے بھی ادھر لے ویگ دا شریر کر کے رکھو وچوں من دے ویگ نو کڈ کے گرو گوبند سنگھ وال لے جاؤ اکھو ست مہان اے نہیں مکدے نہیں مکدے کسے جگہ نہیں جے نہ کوئی اخیرلا سٹیپ وی ہو جے نہیں مکدے نہیں دنیا بھی وے او بڑے پنہ والے جنہ دفتر چ وی جاندے نے نوکری وی جاندے نے کرتے وی جاندے نے پر من دا ویگ دوسرے بنے ہے گرو والے اس لئی سارے پاؤ چاتی کہ کچھ ضرور ہون گے جنہاں نوں ادھر دی لوچا ہے ہی نہیں کچھ ہون گے لوچا ہے جنہاں نوں بالکل لوچا نہیں او سمجھو میں اجے ہور تھلے ہاں ہن پنکتی آئی سی نا ہوں کھڑی نہالی پند پند کی رستہ او سمجھ لینا میں اس رستے چ اجے بڑی پچھے ہاں جنہاں اندر لوچا ہے لوچا کی ہوندی ہے تواڈے چ اج ہی جڑا لیٹ اٹھیا ہوے تے لیٹ اٹھن تو بعد بھی اسی طرح تسی روٹی کھادی ہوئے چاہ پیتی ہوئے بچیاں نال ہس دے کھیڑ دے وہ تے سمجھ لو کوئی تڑپ نہیں ہے جے اکھو ست نام امرت ویلا ٹوٹ جے تے ساتھ سنگت پکھنڈ نہیں اندروں چیتنا کرے اج کسے نال گل کرن تے چت دوہی ہوئے اے لوچیا ہے کہ اج کیوں سامان لانگ گیا اندروں چیتنا کرے شریر دے آہار لئی کھانا پیاں پر اج میں نجائز کر رہے ہیں سدگرو اج میرا امرت ویلا جڑا اکھو ست نام میں سویرے بھی بچن کیتا سی جتھے لوچا تے سنت سویان سنگھ جی آسا جی دی وار نانک سر کچھ دنوں دی ڈیوٹی لگی تے ایک دن دو منٹ لیٹ اکھو ست نام بابا جی نے اندروں رسی کھچ کے ٹلی پورے چ بیٹھے ہوندے سی ٹلی کھڑکاتی جی کی حکم کہندے سجان سے کڑی وے جی لیٹ ہو گئے ہیں دو منٹ دستار بن گئے بابا نن سنگھ جی دے بچن سی یہ جیڑا دو منٹ لیٹ ہو گئے ہیں یہ دا لکھا تم دے گا کہ میں دیا گا اکھو ست نام یہ کی سکھاونا سی کہ تینوں لیٹ دا دکھ بھی نہیں جنہاں دے اندر لوچا نہیں
عمر تو ویلا ٹوٹ گیا کوئی گل نہیں اج پرونے آ گئے نتنیم رہ گیا کوئی گل نہیں آ لوچا دی نشانی جے جنہاں اندر لوچا ہے جے عمر تو ویلا ٹوٹ جے نیند جور کر کے نہ اٹھ سکن انہاں نوں روٹی بھی نہیں چنگی لگدی آہار لئی سکدے نے پر اندر دکھ ہے اج کیوں سما گیا یہ ہاتھ نہیں آنا کام تے جاندے نے پر اندر تڑپ ہے کہ اج جڑا خزانہ وہ نہیں ملیا سارے چاہتی پائیو کہ ਇਹ ਪੰਦ ਉੱਤੇ ਇਹ ਰਸਤੇ ਦੇ ਉੱਤੇ ਕਿੰਨੀ ਕ ਅੱਗੇ ਆ ਕਿੰਨੀ ਕ ਪਿੱਛੇ ਆ ਇਹ ਜ਼ਰੂਰ ਪਹਿਲੇ ਫਰੋਲਿਓ ਕਿ ਅਸੀਂ ਉਹ ਪੰਦ ਦੇ ਉੱਤੇ ਕਿੱਥੇ ਕਰਕੇ ਖੜੇ ਆ ਜੇ ਨਹੀਂ ਲੋਚਦਾ ਵੇਗ ਜਿਹੜਾ ਦੁਨਿਆਵੀ ਬੰਨੇ ਸਾਰਾ ਤੁਰਿਆ ਹੈ ਅਰਦਾਸ ਕਰੋ ਮਹਾਰਾਜ ਇੱਧਰ ਲੋਚੇ ਗੋਬਿੰਦ ਮਿਲਣ ਕੀ ਹੈ ਤੇਰੀ ਬਰੀਆ ਯਾਹੂ ਜਗਤ ਬਿਹਾਨੇ ਕਈ ਜਨਮ ਨਾਨਕ ਰਾਖ ਲਿਓ ਆਪਣੇ کر کرم بڑے جنم لئے لئے بہت جنم بچھڑے تھے مادو اے جنم تمہارے لکھے کہہ روی داس آس لگ جیروں چر بھائیو درشن دیکھے کہ جے ادھر لوچدہ پھر کرے ہو بینتی کرم تیری بخشش ملا سکتی پامے جیون ساتھ ہی روکن والا ہے تے پامے نیندر روکن والی ہے پامے آلس روکن والا ہے جڑی چیز بھی دیوار ہے تیرے ملاب بچے ਆ ਤੁਹਾਡੇ ਨੂੰ ਇੱਕ ਬੀਬੀ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਜੁੜਦੀ ਹਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਦੇ ਚਰਨ ਕੀ ਮੇਰੇ ਅੱਗੇ ਜੁੱਤੀਆਂ ਦੇ ਸੀਨ ਆਉਂਦੇ ਆਖੋ ਸਤਨਾਮ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਉਹ ਰੁਕਾਵਟ ਹੈ ਕਿ ਸੁਰਤੀ ਚ ਗੰਦਗੀ ਆ ਰਹੀ ਹੈ ਐਡੇ ਪੁੰਨ ਘੱਟ ਨੇ ਉਹ ਜੋਦੜੀ ਕਰਮ ਮਿਲਾਉਣ ਹਾਰ ਤੇਰੀ ਮਿਹਰ ਮਿਲਾ ਸਕਦੀ ਹੈ ਤੇਰੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਐਸੀ ਹੀ ਲੋਚਾ ਵੱਡੇ ਪੁੰਨ 55 سال دی عمر نا پائی سجانا تے لوچا آگئی دی انہیں دو بیندیاں کیتی ہیں کئی ہم لوچا دنیاوی بے گا لے کئی ہم دے پن ہون دے در بے گا ہوں گا تے 55 سال دا بزرگ بھائی سجانا تے مان کے اندر بیٹھے لوچا آگئی منڈے بڑے ہو گئے کاروبار کر گئے کاردہ گزارا چل گیا کیوں نہ ہوئے میں اپنا باقی دا جیون گرو گوبند سنگھ مہاراج جی دے چرنا چ لکھے لاگا آخو ستنام کیوں نہ ہوئے ادھر لکھے لاگا وڈے پاگ اے لوچا آئی وڈے پاگ وڈی کرپا کے اے لوچا آئی گرو پیارے اپنے امرتسر کی ویکھ لیو 80-80 سال دے بزرگ تاں وی لوچ چھڈ دے نہیں ਮੁੰਡੇ ਲੱਗੇ ਨੇ ਕੰਮ ਚੱਲ ਰਹੇ ਨੇ ਪਰ ਮੋਹ ਦਾ ਤਿਆਗ ਨਹੀਂ ਹੋਇਆ ਫਸੇ ਪਏ ਨੇ ਅਜੇ ਵੀ ਜੀਵਨ ਗੁਰੂ ਲੇਖੇ ਨਹੀਂ ਲੱਗਾ ਸਭ ਕੁਝ ਘਰ ਵਿੱਚ ਹੈ ਲੜਕੇ ਕਮਾਉਂਦੇ ਨੇ ਪਰ ਉਹ ਮੋਹ ਦਾ ਤਿਆਗ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਿ ਬਾਕੀ ਦੇਖ ਲਈਓ ਕਈ ਰਿਟਾਇਰ ਵੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਤਾਂ ਵੀ ਆਖਦੇ ਨੇ ਕੋਈ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ 8-10 ਘੰਟੇ ਦਾ ਕੰਮ ਲੱਭ ਲਵਾਂ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁੰਦਿਆਂ ਵੀ ਲੋਚਾ ਦਾ ਵੇਗ ਮਾਇਆ ਵੱਲ ਹੈ ਗੁਰੂ ਵੱਲ ਨਹੀਂ ਕਈ ਰਿਟਾਇਰ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਆਪਣੇ ਉਸ ਰਿਟਾਇਰ ਦੇ ਸਮੇਂ ਨੂੰ ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਦੇ ਕਈ ਬਾਗਾਂ ਚ ਵੇਖ ਲਿਓ ਚੌਂਕਾਂ ਚ ਵੇਖ ਲਿਓ ਕਈ ਬਜ਼ੁਰਗ ਤਾਸ਼ਾਂ ਖੇਡਦੇ ਨਜ਼ਰ ਆਉਣਗੇ ਗੱਲਾਂ ਮਾਰਦੇ ਆਪਣੀ ਵੇਲ ਨੂੰ ਤਾਸ਼ਾਂ ਦੇ ਲੇਖੇ ਲਾਤਾ ਗੁਰੂ ਲੇਖੇ ਨਹੀਂ ਆਖੋ ਸਤਨਾਮ ਬੜੇ ਵੱਡੇ ਪੁੰਨ ਹੋਣ ਇਸ ਮੋਹ ਤੋਂ ਟੁੱਟਦਾ ਬੰਦਾ ਵੇਗ ਇੰਦਰ ਆਉਂਦਾ ਹੁਣ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਰੂ ਘਰ ਦੇ ਲੇਖੇ ਇਹ ਸੁਜਾਨ ਸਿੰਘ ਹੋਇਆ ਸਾਧ ਸੰਗਤ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਜੀ ਵੇਲੇ ਜਿਹੜੇ 55 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਘਰਦਿਆਂ ਨੂੰ ਇਹ ਕਹਿ ਕੇ ਵੀ ਹੁਣ ਬਹੁਤ ਕਮਾ ਲਿਆ ਬਹੁਤ ਕੁਝ ਨਿਭਾ ਲਿਆ
میرا چت کردا ہوں زندگی باقی دی گرو گوبند سنگھ مہاراج دے لکھے لگ جاوے کتھے گیا آنند پور صاحب درشن کیتے جو دل دی جودڑی دسی کہ مہاراج میں جنی ہوں زندگی اے تواڈے چرناں دے لکھے لاونا چاہنا تے گرو گوبند سنگھ جی اگوں پوچھدے نے کوئی گن ہےگا وی 55 سال چ کوئی ہاتھ چ گن سکھیا تواڈے چوں کوئی ڈاکٹر کوئی وکیل کوئی ساتھ سنگت نرس کوئی کچھ کوئی واجہ کوئی جوڑی گن نے کوئی گن ہے